بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم أخواتي. Bienvenue mes sœurs sur ma chaîne. J'espère que vous attendrez vos nouvelles envies dans la chaîne. Je leur souhaite la bienvenue. Ne m'oubliez pas en vous abonnant ma chaîne propre tous les années primaires. Aussi que la langue française dans les plus simples explications. هنايا اليوم غادي نديرو اختبار السنة الثالثة troisième primaire composition numéro 2 le deuxième trimestre. عندنا لو تيتر ما فامي. نقرو النص نقرو لي كيسيون ومن بعد نديرو لا تراديكسيون ونجاوبو على الأسئلة. ما فامي le texte. C'est le titre, c'est le texte. Nous sommes dans la cuisine. Maman, Farid, mange du riz. Papa, Amin mange des pâtes. Moi, Anis et mon frère, Mustapha, on mange des frites. Ma soeur Betoul boit du jus. Je complète. Nous sommes dans la classe, la cuisine. Mon frère s'appelle, il mange. Ma soeur s'appelle, elle mange. Je classe les noms suivants. Des jus, la soupe, une tarte. Les salés, les boissons, les sucrés. Je complète par UE يعني OE وعندنا B وعندنا هنايا الك وعندنا G. Les las un cartable 1 2 وهنا une guitare. هنايا dernière question. هذا الكيستيون اللي تعاود في كاع لي سوجي. Mon grand-père Karim plante des carottes. نروحو هنايا نجاوبو على أسئلة بإذن الله. نبدو. اللي راها جديدة في القناة ماذا بها تشترك، واللي نعجبها الفيديو تاعي ماذا بها ديري اعجاب. هكا تدعموني وتعاونوني باش نقدم افضل باذن الله. هنا ندخلوا في لو تكست. nous sommes dans la cuisine. رانا في لا كويزين، في المطبخ. مامون فريد mange du riz. تأكل الأرز. du riz أرز. mange تأكل. بابا أمين mange des pâtes. يأكل les pâtes العجائن. des pâtes يعني العجائن، سباغيتي ولا مقارون ولا هادوك سموهم des pâtes. moi Anis et mon frère Mustapha أنا أنيس وأخي مصطفى on mange des frites. هما راهم ياكلوا فلي فريت زعما البطاطا مقليه كيما نقولوا حنايا. ما سور بتول بوا دو جي. ما سور بتول تشرب العصير. حنا نروحو جو كومبليت. نروحو لي كيستيون. بروميير كيستيون عندنا جو كومبليت وكمل. عندنا هنايا nous sommes dans la classe ou la cuisine. وين رانا في لا كلاس ولا رانا في كويزين؟ nous sommes dans la cuisine. رانا في لا كويزين، رانا في المطبخ، رانا في لا كويزين.
هنايا mon frère s'appelle. هنايا mon frère s'appelle سموه مصطفى. سموه مصطفى. سموه مصطفى. il mange des frites. نبدل الستيلو بالك هذا ما راهش يبان غاية. il mange des frites. هنايا ma sœur s'appelle بتول. اسمها بتول. elle mange. هنايا نورمالمون ما يقولوش elle mange، يقولوا elle boit du jus. elle boit هي تشرب ماشي تاكل. boit du jus. هنا je classe les noms suivants. هنايا je classe كيما نقولوا نحط في الجدول les noms suivants الاسماء التاليه. عندنا دي جو لا سوب اون تارت. دو جو العصير، لا سوب مش عارف سوب اي حاجه كيما نقولوا اي حاجه خضره هكا مرابيه ولا شوربه ولا حريره ولا مهم مرقه. لا سوب اون تارت يعني كحكه. عندنا هنايا لي سالي لي بواسون لي سكري. لي سالي كيما نقولوا الحاجه المالحه لو سيل الملح. لي سالي حاجه المالحه. لي بواسون هي المشروبات. عندنا لي سكري السكر السكريات زعما الحلويات السكريات كيما نقولوا. دي جو وين يجي في لي سالي ولا لي بواسون لي سكري يجي في لي بواسون. دي جو. وعندنا لا سوب تجي في لا سوب. ها هي المهم لا سوب. وعندنا هنايا لي سكري. عندنا اون تارت سي هي حاجه حلوه الكحكه. نروحو هنايا الزوج. هنايا جو كومبليت باغ. هنايا اكمل. راهم عندنا هادي هنايا الاو والاي البي والكا والجي. عندنا هنايا لي كنا نديرو كيش هنايا نديرو هنايا لي غلاس. وهنايا ان كارطابل. وهنا ان كادو. هنايا اون غيتار. نكتبوا الاو والاي بصح ينقرا اي. اون غيتار. هنايا ديرنيير كيسيون اكري اون كورسيف. راهي في السكريبت نكتبوها في الكورسيف. هنايا عندنا مون غراند بير جدي كريم plante des carottes. هنايا جدو كريم يزرع في الجزر. ان شاء الله تكونوا فهمتوا. وماذا بكم تشتركوا في القناه. مرحبا بكم. مازال غادي نحط الاختبارات في كل السنوات الابتدائيه كما قلت لكم في لا تراديكسيون تاعي. مرحبا بكم خواتاتي.